جيڪي اسان جي نيڪسٽ ڪنٽيسٽنٽ، ٻي ڪنٽيسٽنٽ اچي رهي آهي، سا به ليڊي ڪنٽيسٽنٽ آهي. ان جو نالو آهي ڪنچن نهالاڻي، احمد نگر مان. زوردار تاڙين سان سواگت ٿا ڪيون ڪنچن نهالاڻي. جئي جهوليلال. اڄ مان توهان جي سامهون جيڪو ڪيريڪٽر پيش ٿي ڪرڻ وڃان اهو آهي منهنجي سس. منهنجي سس منهنجو اڀيمان. منهنجي سس منهنجي زندگيء جو اهڙو ڪيريڪٽر آهي جنهن کي مان سڀني سان وڌيڪ آبزرو ڪيو آهي. هڪ دفعي جي ڳالهه آ منهنجي سس ٽي ويء جي اڳيان سڏڪا ڀري ڀري ڪري روئي پئي. مان ڏسي ڪري حيران. مان چيو ڇا ٿيو ممي روئو ڇو ٿا؟ وري ته دادا توهان کي ڪجهه ڪانه چيو. هي ڇا چوندا مون کي؟ ته پوء ڇا ٿيو ممي آخر ٻڌايو ته سهين. هي ڏس نه ڪيئن چنڊو ماريس ٿو منهنجي زال کي. نڀاڳا چنڊرا ڪيڙا پوندئي ڪيڙا، نرڪ ۾ به جڳهه نه ملندئي توکي، ڏسجان. پر ممي اهو سڀ ته ناٽڪ آهي نه. ها پر ائين ڪو ماريندو آهي ڇا ڪو پنهنجي زال کي جيئن اهو ٿو ماريس. چنڊا نڀاڳا ڪيڙا پوندئي. ڪمينا ڳڻ ڳڻ گهڻا اٿئي ڳڻ. بيشرما پاپ پوندئي پاپ. تاڙيون وڄايو. اهو ٿي ويو. هن کان پوء چئن ڏينهن کان پوء وري جو ڏسان ته سامهون ٽي وي پئي هلي. جنهن ۾ هاڻي هن ئي مڙس کي هن جي زال ويلڻ سان ڪٽي پئي. اهو ڏسي ڪري منهنجي سس زور زور سان کلي پئي. اهو به ٽهڪون ڏئي ڏئي ڪري. مان ڏسي ڪري وري حيران. ايتري ۾ مميء چيائين، اچ ڪنچن اچ جهٽ اچ، هڪڙي ڳالهه ٻڌايانء. مان چيو، ڇا ٿيو ممي؟ اهڙا ڪهڙا خوش لڳا پيا آهيو، اهڙي ڪهڙي لاٽري کلي وئي اٿو؟ چيائين، هيڏانهن اچ، توکي چونديمين نه ته ڀڳوان پڄندس هن سان، ڏس هاڻي پڄيس ٿو نه ڀڳوان، نڀاڳا! نڀاڳا، پرائي ڄائيء کي ستائي ويٺو آهينس نه، هاڻي ڀڳت! ڀڳت ئي اٿئي ڀڳت. اها اٿو منهنجي سس، جيڪا ناٽڪ ۾ به پرائي ڄائيء کي دکي نه ڏسي سگهي. تڏهن ته چوانء ٿي، منهنجي سس، منهنجو اڀيمان. هن کان پوء هڪ دفعي جي ڳالهه آ، مان پنهنجي سس سان گڏ وڃان پئي بازار. ته اڌ رستي تي ئي اسان کي منهنجي چاچي گڏجي جيڪا آمريڪن ۾ رهندي آ آمريڪا ۾ اها گڏجي ته ڳالهين ڳالهين ۾ اها منهنجي سس کي چئيس ٿي ته دنيا ۾ جيترا به اوشڪار ٿيا آهن اهي اسين آمريڪن ئي ته ڪيا آهن توهان هندستان وارن ڪيو ڇا آهي؟ ايتري ۾ منهنجي مميء به جواب ڏنائين چيائين اهڙا ڪهڙا اوشڪار ڪيا اٿو ڀئي توهان آمريڪن ٻڌائي ته سهي. ته چاچيء چيائين، اسين آمريڪن اهڙي مشين ٺاهي آ جو هتان گوبيء جو گل وجهه ته هتان ڀاڄي تيار. اها ٻڌي ڪري مان ته ڀئي وائڙي ٿي ويم. پر هن کان پوء جيڪو جواب منهنجي سس ڏنائين، مان ته ڀئي ٻڌي ڪري ئي ٺري پيم. منهنجو ته دل ڀئي گارڊن گارڊن ٿي پيو. توهان ٻڌڻ چاهيندا اهو جواب؟ ته منهنجي سس چيائين، اهو ڪهڙو اوشڪار ڪيو اٿو؟ هن کان اڳيان جو اوشڪار ته منهنجي ممبئي وارن ڪيو آهي. اسان جي ممبئي وارن اهڙي مشين ٺاهي آ، اهڙي مشين ٺاهي آ جو هتان گوبيء جو گل وجهه ته هتان ڀاڄي تيار ۽ ڀاڄي اگر سمجهه ۾ نٿي اچيو ته هتان ڀاڄي وجهه وري هتان گوبيء جو گل وري تيار. ۽ اهو ٻڌي ڪري جيڪا منهنجي اها آمريڪن چاچي هئو نه. اها اڃا تائين بيهوش پئي اٿو. ته اها اٿو منهنجي سس جيڪا پنهنجي ملڪ جي نالي به تر ڳالهه نه ٻڌي سگهيو. تڏهن ته چوانو ٿي منهنجي سس منهنجو اڀيمان. اڳ جي اهي چار لائينون مان پنهنجي سس کي ۽ هتي ويٺل سڀني پيارين سسن کي سمرپت ٿي ڪرڻ چاهيان ڪي ڪير ٿو چئي ڪي هڪ نونهن ڌيء نٿي ٿي سگهي، ڪير ٿو چئي ڪي هڪ نونهن ڌيء نٿي ٿي سگهي ۽ ڪير ٿو چئي ڪي هڪ سس ماء نٿي ٿي سگهي. مان ڏٺو آ ماء جو پيار پنهنجي سس جي اکين ۾. Thank you so much.